تے تساں ماحول چیک کرو ویور، تے میرے پگھر چیک کرو۔ تھوڑی جی سٹرگلنگ، تھوڑی جیاں خود دی جیڑھی ایفرٹ لڳدی پئی، ہر کوئی ستا پئی۔ ایں ٹائم تساں ݙیکھ سڳدو، کہیں انسان دی یعنی کہ کوکڑوا کائنی کہ کوئی آندا ویندا پیا ہووے، پورا سنسان علاقہ لڳدا پئے۔ تے میں ایں ٹائم چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، شیئر کرو، بیل آئیکن کوں دباؤ۔ بیل آئیکن دباؤ۔ کت کوں؟ بیل آئیکن۔ زور دا آکھ۔ بیل آئیکن۔ کت کوں؟ کیا سݙیندن ایکوں؟ بیل تساں چیک کر گھنو۔ تاں ایکوں اپݨی سرائیکی زبان دے وچ کیا سݙیندن؟ گابا۔ کیا؟ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرینداں کہ سارے بھرا خیر خیریت ہوسو۔ تاں ویور اڄ دے ساݙے نویں ولاگ دے وچ خوش آمدید۔ تاں ویور اڄ دا نواں ولاگ بہت زیادہ زبردست تھیوݨ والا ہے۔ تاں ولاگ دے نال اینڈ تک جڑے رہسو، کیونکہ اڄ دے ولاگ دے میں تہاکوں ݙسݨ والا کہ میں اپݨی ویڈیوز شوٹ کیویں کریندا ہاں۔ گرمی دے موسم دے وچ 3 the time تے سورج جس ٹائم اپݨے جوبن تے ہوندے، یعنی کہ ہوں ویلے انسان دا قد بالکل زمین دے وچ پے ویندے، کیونکہ سر دے اُتے سورج آیا کھڑا ہوندے۔ تاں ویور اڄ دا ولاگ بہت زیادہ مزیدار تھیوݨ والا ہے۔ تاں ولاگ شروع کرݨ کنے پہلے ساݙے چینل کوں کر ݙیندو سبسکرائب تے لائک تے نویں وے تے بیل آئیکن دے بٹن کوں ضرور پریس کریسو، تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاکوں سب توں پہلے موصول تھیوے۔ تاں ویور میرے نال موجود ہے محمد صائم، جیڑھا کہ ہر ٹائم میرے نال موجود ہے ولاگ کریندے ہوئے۔ تاں اے میرا ہک قسم دا کنٹیسٹنٹ وی ہے تے ہک قسم دا میرا پارٹنر وی ہے، ساتھ وی ݙیندے کہ ویڈیوز وغیرہ بݨواوݨ دے وچ کوئی مسئلہ مسائل کوئی چیز سامݨے پوے اے ساتھ ݙیندے۔ تاں ہیں ٹائم اساں رنگ لائٹ چا تے، رنگ لائٹ آندی تاں شام کوں کم ہے، کیونکہ ساݙے کنے سٹینڈ کائنی، اساں ول جگاڑ لاتے کہ یار چلو رنگ لائٹ کوئی چاہیے مینوں۔ تاں اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہا، او ہا چیلنج ولاگ، لیکن او چیلنج چیلنج نہیں رہیا۔ تاں کجھ مسائل دی وجہ توں چیلنج میرے کوں ختم کراݨا پے ڳیا۔ تاں میں آکھیا اپݨے ویورز کوں ݙسا گھناں چیلنج کیوں ختم کراݨا پے ڳیا۔ ساݙے کنے چیزاں کائنا، میز کائنا ہے۔ کیا چیلنج ہے ساݙا اڄ دا؟ ہن ایہو رکھݨا ہے، سامان رکھݨا ہے، سامان توں ول اُتے ایہو چیلنج۔ تساں آکھو، اے سلمان تے صائم دا چیلنج ہے۔ چیزاں وی ہوسن، جیڑھی میں پہلے چیز رکھساں، چا گھناں، جیڑھا چا گھناں، ایہو۔ اڄ دا ساݙا ویور چیلنج ہے کہ میں ریڈی تھی، ایک میں نے ٹرالی منگوائی، کیونکہ ہمارے پاس موجود میز نہیں تھی، کیونکہ میز پر جو جو چیزیں ہم نے رکھنی تھی وہ ہم نے دیسی جگاڑ لگایا کہ ہم ٹرالی منگواتے ہیں، کیونکہ یہی ہمیں ملی اور اس کے اوپر ہم نے ایک ٹوٹا ہوا یعنی کرسی والا گتا لگایا۔ اور یہ آپ دیکھیں، یہ چیزیں جو تھی، یہ بوٹل وغیرہ، یہ کپ وغیرہ، یہ سگریٹ کی ڈبی وغیرہ، تو یہ ہم نے یہاں پر روڑی وغیرہ سے چنی، جس کو سرائیکی میں روڑی کہتے ہیں۔ تو کافی ناقص سامان کی وجہ سے تو آج ہمیں یہ چیلنج نہیں کرنا پڑا۔ کیوں نہیں کرنا پڑا؟ لیکن موجود ہیں ݙو کنٹیسٹنٹ، ایک محمد صائم تے ݙوجھا محمد سلمان، جیڑھا کہ ہیں ٹائم موجود کائنی، نہیں تاں تہاکوں ملواواں اوندے نال وی۔ تاں اڄ تاں تھوڑا جیہا سین ایہو جیہا بݨیا ہے کہ نہ ہی ساݙے کنے او چیزاں موجود ہن چیلنج واسطے، کیونکہ ٹائم تساں ݙیکھ سڳدو، ہر کوئی ہیں ٹائم ستا پئے تے نہ ہی کوئی میں کنے اچھے جیہے بندے ہن جیڑھا کہ میرا ویڈیو شوٹ کرن ہا۔ تاں چیلنج اچانک بݨیے، تاں معذرت دے نال تہاکوں اڄ بغیر چیلنج دے ٹریندے پیوں۔ تاں خیر، کل انشاءاللہ ایہو چیلنج ولا ری کریئیٹ کریسوں۔ تاں میرے ویورز کوں آکھ، ریڈی رہو۔ ریڈی رہو۔ کت کیتے؟ لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ ریڈی رہو، کل ساݙا چیلنج آندا پئے۔ ریڈی رہو، کل ساݙا چیلنج آندا پئے۔ کل the challenge انشاءاللہ بہت زیادہ کمال ہوسی۔ تاں ویور ہیں ٹائم موجود ہاں، تہاکوں سورج ݙکھا گھناں، سورج ہیں ٹائم کتھاں ہے، کیویں ہے۔ سورج موجود میرے نال ہے بندہ، تے نال ہے میرا ویور، فین آ ڳئے۔ توں میکوں کتھوں ݙیکھدے ہیں؟ ہاں؟ کیا ݙیکھاݨی؟ میں کیا کریندا کھڑا ہوں ویلے؟ ویڈیو بݨیندا۔ ویڈیو بݨیندا کھڑا ہوں۔ اے میرا پگھر ݙیہدا کھڑیں؟ چوکھا پگھر ہے میکوں۔ ڈھیر سارے۔ لوگ آہدے ویڈیو ایویں بݨ پوندین۔ لوگ آہدے ویڈیو فضول کم ہے، اے فضول کم کریندا ودے، یعنی کہ ایندے وچ کوئی ایفرٹ نہیں لڳدی، کوئی طاقت نہیں لڳدی۔ کیا ایندے وچ محنت تھیندی ہے؟ ہاں۔ ہیں؟ ݙیکھو، ہیکوں ݙیہدے ہوئے پگھر آ ڳئے، ہیندی ایہہ طرح محنت چیک کرو۔ تاں خیر، اے کم تھیندن، تے خرچے تھیندن تے ول چرچے تھیندن۔ تاں خیر، سارے ہݨ مایوس تھئے ٻیٹھن اداکار تے نال سارے فین جیڑھے کہ ویور ساکوں چیلنج کریندے ہوئے ݙیہدن، او تھوڑے جیہے مایوس تھئے ٻیٹھن۔ تاں ہیں ٹائم میں موجود ہاں، تہاکوں ولاگ دے وچ ٹوئسٹ آنݨ کیتے میں تہاکوں ݙکھیندا پیاں اپݨے علاقے دے جانور ہنیں دے اردو دے وچ ناں تے ہنیں دے سرائیکی دے وچ تہاکوں ناں ݙساں کہ اردو والے جانور کوں سرائیکی کیڑھی زبان دے وچ تے کیویں سݙیندن۔ تاں ویور سݙیندن؟ گابا۔ ایکوں سرائیکی زبان دے وچ کیا سݙیندن؟ گابا۔ تاں بیل کوں سرائیکی زبان دے وچ ساݙے پاسے سݙیندن گابا۔ بیل عرف گابا۔ تاں اے ساݙے کنے موجود ہے گائے، یعنی کہ اردو زبان دے وچ ایکوں سݙیندن گائے۔ تاں ایکوں سرائیکی زبان دے وچ کیا سݙیندن؟ ڳئوں۔ ہاں؟ ڳئوں سݙیندن، ایکوں سرائیکی زبان دے وچ کیا سݙیندن؟ ڳئوں۔ ایکوں سݙیندن سرائیکی زبان دے وچ ڳئوں۔ تاں ایکوں سݙیندن وچھا، اردو دے وچ سݙیندن وچھڑا۔ وچھڑا ایکوں سݙیندن، پتہ نہیں وچھڑا کیا سݙیندن۔ سرائیکی ایکوں کیا سݙیندن اردو دے وچ؟ ایکوں پتہ نہیں یار کیا سݙیندن۔ گائے کا بچہ۔ گابی، گابا۔ گابی، گابی تاں آپاں سݙیندے نا۔ بیل سݙیندے۔ ہیں؟ ایکوں بیل سݙیندے، گابا۔ اے چھوٹا بیل ہے۔ تاں ہیکوں اساں چھوٹا تاں ہیکوں وی سݙیندوں گابا۔ ہاں، ایکوں وی گابا سݙیندوں۔ جا۔ نہ یار۔ اے گابا۔ اے وی گابا ہے۔ اے موجود ہے ساݙے کنے۔ اے کیونکہ عورت ہے، نر ہے، مادہ ہے۔ اے ہے نر گابا، او ہے مادہ گابی۔ ایکوں سرائیکی دے وچ سݙیندوں گابی۔ اردو دے وچ گائے، سرائیکی دے وچ گابی۔ اگر اے ویہی ہوئی نہ ہووے تاں ایکوں سݙیندن وہڑ۔ کیا سݙیندن ایکوں؟ وہڑ۔ وہڑ سݙیندن، کیونکہ ایں نہ ٻال ݙتے ہوندن تے نہ ہی اے ٻال ڄݨݨ دے ہوندے لائق ہوندی ہے۔ تاں اے ساݙے کنے ٻیٹھی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایکوں کیا سݙیندن؟ ایکوں سݙیندن بھینس، اردو دے وچ سݙیندن بھینس۔ جیندا کم ہے ہر ویلے پاݨی دے وچ رہݨ، لیکن شودی اتھاں تاں سکی ٻیٹھی ہے۔ تاں ہیکوں اپݨی سرائیکی زبان دے وچ کیا سݙیندن؟ کٹی۔ کٹی۔ تے عرف اگر وݙی تھی ونڄے تاں ایکوں سݙیندن مینھ۔ تاں اے ساݙے کنے موجود ٻیٹھی ہے بکرا، بکری۔ تاں ایکوں سرائیکی دے وچ سݙیندن بکری، اردو زبان دے وچ وی بکری سݙیندن۔ تاں کیونکہ ہیں شے دے وچ اردو تے سرائیکی برابر تھی ڳئے، تاں ایہو ہے ویور اڄ دا سارا ولاگ۔ تاں اے ہن سارے علاقے دے جانور، ہر طرف توں جانور تے تساں وزٹ کر گھنو۔ گاؤں دا اے ماحول ہے، ہیں ٹائم شام the time ہے، ہݨ ہی تھی جو خوراک the time, اے ہیں ڳالھوں کھڑے تھئے ڳئے، نہیں تاں سکون دے ٻیٹھے ہوئے نہ تھے۔ تاں ویور خیر، ولاگ ہے سارا ایہو، تاں اڳلا دا کم اساں کیا کرݨے، او ول تہاکوں ݙکھیندوں ولاگ دے۔ ویور ہر طرف توں گرمی، سورج دا ماحول تساں ݙیکھ گھنو، تاں ہیں ٹائم اساں اپݨی شوٹنگ روک ݙتی ہے۔ پگھر وغیرہ چیک کرو کہ اساں شوٹنگ بݨائی کھڑے سے ماحول، کیونکہ اوں جا تے چھاں چنڳی ہے، اچھا بھلا موسم آ، ساݙا سارا سامان پڄ ڳئے۔ تساں پچھلے تھوڑے جیہے کلپ وی ݙٹھے ہوسن، سارا سامان سارا گھر پڄ ڳئے۔ اساں بڑی محنت کیتی ہے کہ یار ساݙا اچھی جئی ویڈیو شوٹ تھیوے، لیکن اوہ جیہا ماحول نہ بݨدا پیا کہ تہاکوں پسند آوے ہا، تاں ہیں وجہ توں میں شوٹنگ رکوائی تے، تاں کل انشاءاللہ اچھے طریقے نال تہاکوں چیلنج۔ چیلنج۔ کیا کریسوں؟ چیلنج۔ چیلنج کریسوں، تاں کیا کرینے؟ انتظار کریسو۔ کل ایتھے ویلے کوں انتظار کرو۔ تے ولا ݙیکھسو وی سہی، لائک کرا، سبسکرائب کرا، شیئر کرا، کمنٹ کرا۔ توں میرے چینل the promotion تاں کر۔ آکھیں میرے چینل کوں لائک کرے۔ میرے چینل کوں لائک کرے۔ اچا آکھ۔ میرے چینل کوں لائک کرے۔ اچا آکھ۔ میرے چینل کوں لائک کرے۔ تھوڑا جیہا ٻیا زور لا۔ میرے چینل کوں لائک کرے۔ انہیں چینل کوں سبسکرائب کرے۔ میرے چینل کوں سبسکرائب اچا آکھ۔ کرے۔ میرے چینل کوں سبسکرائب کرے۔ اچا آکھ۔ میرے چینل کوں سبسکرائب کرے۔ اچا۔ کھل پئی ݙٹھی، اچا زور دا آکھ۔ توں آکھ وے، زور دا۔ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ ہݨ ایویں توں آکھ۔ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو۔ کیا کرن؟ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو۔ زور دا تاں آکھ۔ چینل کوں لائک۔ بیل آئیکن کوں۔ بیل آئیکن کوں۔ بیل آئیکن کوں دباؤ۔ بیل آئیکن کوں دباؤ۔ اچا آکھ۔ بیل آئیکن کوں دباؤ۔ اچا۔ بیل آئیکن کوں۔ ولا آکھ ہک دفعہ، ولا آکھ، اچا اچا۔ بیل کوں لائک کرو۔ کس کوں؟ بیل کوں لائک کرو۔ بیل آئیکن دباؤ۔ بیل آئیکن دباؤ۔ کیا دباون؟ بیل آئیکن دباؤ۔ زور دا۔ بیل آئیکن دباؤ۔ زور دا مزید۔ بیل آئیکن کوں بجاؤ۔ تاں آکھ، آکھ، ملسوں انشاءاللہ اڳلے ولاگ اچ۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ۔ اچا آکھ۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ اچ۔ کتھ اچ؟ اڳلے ولاگ اچ۔ پچھلے ولاگ اچ۔ زور دا، اچا آکھ، کھڑ۔ اچا آکھ۔ ملسوں بھائی، اڳلے ولاگ اچ۔ کیا ہے، کتھے ملسوں؟ اڳلے۔ اچا آکھ، اچا۔ اڳلے ولاگ اچ۔ زور دا آکھ۔ اے ملسوں اڳلے ولاگ اچ۔ تاں ویور ملسوں انشاءاللہ اڳلے ولاگ اچ۔ شوٹنگ ساری ختم تھی ڳیا، سارا سامان وغیرہ چا تے، سامان کیا آیا، ہک رنگ لائٹ چا تے آیا جو کہ سٹینڈ وغیرہ دے واسطے یوز تھیوݨ واسطے۔ تاں اڄ دا ولاگ اتھے اختتام کریندے پئے، ملسوں انشاءاللہ اڳلے ولاگ اچ۔ اگر ولاگ اچھا لڳا ہووے تاں لائک، شیئر تے سبسکرائب ضرور کریسو۔ Love you.